ما ترا چہ گپے جست کنگ لوٹاں واجہ، تئی نام چی؟ الہی بخش۔ الہی بخش، اگاں جو استے تئی عوامی نمائندہ ہمائی تو ووٹ دئے اور آئی ءَ جو استے اسمبلی تہا جو استے آئی ءَ نندارنے، اگر آ تئی مسئلہ حل کت نہ کاں، گڑا تو آئی ءَ چے میسج دئے، چے کلوہ دئے؟ اے چیزا وت بہتر زان کہ اے سجیں عوام ما آرتگاں، ووٹ کار دروشانی زرتگاں، سمجھا بئے؟ اور ادا مزنی حاصل کتا ہمے چاریں ماہیگیراں گوں۔ چاریں ماہیگیراں مرچی تو اشاں جست نہ کنے، اشاں یک کائکے دات نہ کنے، بورڈے مقصد یک بورڈے تئی دستا انجن ءِ قیمت 2 لکھ کلدارے، اے بلائیں این پی اے تو، اے سجا بڈ اتگ ہمروچ کائے ترا پیش دارے تچے رہے، بقایا ہچ کاراں کت نہ کن، ادا کوئی لیڈر نے مئے ملکا، ماہیگیراں و سرپرست نے۔ نہ گڑا تو شمئی جو استے گوادر ءِ جو نمائندہ استاں، صوبائی اسمبلی حمل کلمتی۔ نمائندہ ہچ وڑا مارا نمائندہ نے، اگر بیتے مئے حالت نہ بیتگا، سمجھتے؟ تو گڑا ما ترا چے جست کنگ لوٹاں کہ انی الیکشنز کائگ والایاں پدا، کمے کروسگا۔ تو گڑا شما چون کنے؟ نہ پدا ووٹ دے؟ لوگا پترا مئے براتاں، مئے وتی ناکوسا تریزتکاں درآمد نیاں، گوادرے چکاں، انچو کہ ما گوادرے چکیں، ہاں، ما سمجھو آنی ہستیں ہما تعلیمی سطح ءَ چہ شتگاں برزا، ما ہستیں ماہیگیری ءَ چہ شتگیں پشتا۔ نی ما ماہیگیر ہستیں، ماہیگیراں آرتا اے سیٹ ءَ نادینتا، ایشا وتارا کجا سیٹ بیتا؟ تو ما ترا ہمے جست کنگ ءَ آں کہ نی آیوکیں الیکشنز ءِ تہا آ جست شمئی کرا پدا کہ شما پدا ووٹ دے، اگر چش بہ بی معاملات، پمیشکا ما دا اے چیزا تو زانے بھی من ترا نی گوشت کہ ہمے براتیں، ہمے کونا بلوٹی ہم من داتی کنیں۔ آ کہتے میں تات چیرا، میں پنگوانی چیرا پتری، گوانزگانی، جولیانی چیرا پتری، نی ما مجبور بیں، وتی مات گواراں را دیں، مات گوار، میں مات گوار، ما مجبور بیں، آخر دیں ووٹا ہمیشی کہ میں ملک چکیں۔ گڑا شمارا تو تئی شمئی جو ووٹ ہے، گڑا آئی فائدہ ہونا۔ نہیں، آئی چماں اے آپ بھی مان نہیں کہ میں براتاں، وتی کساں، وارثاں، ما اشاں ہستیں دیما ببریں اور چار ٹورل داشت نہ کن، گڑا ایشی ہستیں بہتر ہمشی سیٹا یل بداں گوادرے گا۔ بلے دگہ مردمے کہتے ہیں the select بھی۔ تو گڑا تو اے گوشے کہ ویسی بھی وار میں حالاتا بچار دا، میں ماہیگیرانی حالاتا بچار، میں لوگانی توکا برو پتر بچار آلودگی چطوریں۔ پہلا مسئلہ ٹالنا کہ ہستیں مافیا دستا آیاں۔ دومی مسئلہ آپ ہیں، آپ بھی گورنمنٹ دستا ہیں۔ سیمی مسئلہ میں ہستیں لوگانی دیم گندگی ہیں، کچکاں، پشیاں، مرتگیں، کپتگاں، لڈاں، یا کہ چست نہ کن۔ ادا بلدی آئے رہے تو کچکانی وڑا ہستیں گٹ کنن ترا تو رہے منا یہ مسئلہ ہیں، گوشی برو اڑے دا چے۔ اے مسئلہ میں اے حل کت نہ کناں، سیٹاں حل بھی دیاں۔ اچھا، تو گڑا اے ہمے گپ ءَ کتے، تو اگاں جو استے شمئی عوامی نمائندہ، اگاں شمئی یل بہ دے۔ بلے ما وتی حال سرائیں۔ سیٹ یل بہ دیے تو۔ یل دے، انچو کہ ساریا یل بیتا، ما شش شمارا چہ بہتر بیتگ، یعنی ما شمارا وتی چک کتا، شمارا دیما آرتا، مرچی ما ہستیں روڈانی سرا پولیس مارا زاداں، فوجی مارا زاداں۔ یک مئے جنیں آدمے اگر اے پار کنگا لوٹی، ما ادا پار کناں، آئی آزاد ہیں، چیا پار کنگا ہے؟ جنیں آدم زائی چیزے۔ بلے اناں اے چیز بئیگا کئی سستی ہمیں لیڈر ہے۔ تو برو دگہ ملکاں بھی لیڈر ہستیں، ما بھی پاکستانی ہیں، اے ما ہندوستانی ہیں، پاکستان ما چکیں۔ بلے اے نے مارا پاکستانی حیثیت دئیگ بئیگا نہیں، ادا مارا زا ورگیں، ہبر ورگیں۔ سک باز منت وار گلے چاروکا، ادا جو واجہ نے جو گپ ہستے ہمیش کہ اگا اگر کت نہ کنے اشانے مسئلہ حل، تو گڑا جو استے شما وتی سیٹ ءَ چہ جو استے دستبردار بہ بیئے۔ اور ادا جو استے انچیں یک مردمے انچو واجہ گو کہ گچین بکنا کہ آ جو استے شمئی مسئلہ نا حل بکن تے آ جو استے حقیقی جو استے عوامی نمائندہ بہ بی۔ واجہ تو اے بابت چے گوشے؟ ما ایشا صحیح گوشاں کہ اے مسئلہ ہے کہ انی استے مئے دریا ہے وہ پیشنی ذمہ داری ہے۔ نی پیشنی جاگہ مارا مولا صاحب باز تعاون کتا، مارا لانچ داتگی۔ نی ما مردمانی کرا شتگ پیشنیا کہ مارا مردم بدے، لانچ بے مردما نہ رو۔ پیشنی تو کر خوشی مردم نیایا، منی گپا چیا نیایا۔ مردم دہاں ادا کار ہیں، 400، 600 مردم کار ہیں۔ ما رویں خوشی مردم نمبر ہیں۔ مردم ہر یکے 3، 3000 روپیہ ماہ دے گئے۔ سمجھو آجا ڈیوٹی پر نے۔ ادا گپ کنگ ءَ اتیں تو یک دگہ ہم گپ دیما اتکا اور آ ہمیش انت کہ واجہ گوشگ ءَ کہ ادا 400 ملازمین استاں فشری ڈپارٹمنٹ ءِ تہا اور آئی تہا چہ جو استیں چنچو مردم تو گوشتے نیایاں ڈیوٹی سرا؟ ڈیوٹی سرا اندازہ تو 10، 20 مردم آں۔ ایشانی تو ما زور 10، 20 مردم صرف کایاں ڈیوٹی سرا، 400 ءِ تہا۔ بلے پدا چتو کنگا تو یک روچے ڈیوٹی آ کایاں، دومی چوشی ما نیایاں کہ 400 مردم ڈیوٹی آ نیاگیں۔ رویں ادارہ توکا، بھئی مردم نیایگاں، جست کنشاں، ہوشیا نمبر آں۔ اے نمبر چی ہے؟ اے سجے سرکاری ملازمین آں۔ سرکاری ملازم آں، نمبر آں۔ چی نمبر ہیں؟ ہر کس یکے وتی ملکا نشتا، یکے دگہ ملکی ہیں، یکے در ملکی ہیں، آیا ماہی 3000 روپیہ کاٹک بھی، آ ڈیوٹی آیا نے پر نے۔ اچھا۔ ادارہ توکا۔ نی لانچ مارا مولا صاحب مئے تاون کتا، مئے گونا شاباش انتی، مارا لانچ داتگی، مارا لانچ آرتا نبیتا۔ ما وتی ماہیگیرانی گونا شتا گشت جتا، ما دریائے توکا وت گشت جتا پشنی۔ تو گڑا حمل کلمتی جو استے، اچیا جو استے گپا آئینا نگوشی کہ شما جو استے وتی ڈیوٹی سرا بیائے، چے شمارا سما بی؟ آ بادیں بگوشیت کہ استیں وتی ملک ء جاگہ سنبھل کے مارا اگاں قوم ء جا دوستی استیں، مئے ماہیگیرانی دوستی استیں، ما یک ٹیمے نگن ء ورگا محتاج ہی کہ نا۔ ما لوگ ارم ء چم ارس رچی۔ اے بادیں آ وتی چیزا بہ سمجھی۔ میر حمل زرا نزان کہ گوادر ء نہ، ما گوادر ء نہ، آ بھی گوادر ء، ما بھی گوادر ء۔ میر حمل کلمتی صاحب، اگر شما جو استے اے پروگرام ء مئی چارگ ء اور شما جو استے ہمکا دا ماہیگیر نشتگ ء، اے شمئی جو استے ووٹر ء، شمئی علاقہ ء مردم ء، اور اگا شما جو استے شان مسئلہ ء نا حل کت نہ کنے، تو یک کہ ادا جو استے مطالبہ استے کہ تو وتی سیٹ ء جو استے قومی صوبائی اسمبلی ء آئی چہ دستبردار بہ بی، اور جو استے شان گوشگ ہمیش ایں کہ ادا جو استے کوئی دگہ مردم ء بیتیں اور آ جو استے ہما، جی واجہ۔ ملازم گوادر ء صرف چند مردم ء، چند درس ڈن ء مردم ء، اے محکمہ صرف ماہیگیرانی گے ساحلی پٹی ء گیں۔ اے بد خبر نے کجے کجے مردم ء ادا استے سلیکٹ بیتگاں، کجے بلوچاں براتاں مئے، ما نہ گوشنے سلیکٹ مباں، بلے تو مارا اے بگو کہ انی جو موجودہ بلوچستان ء جو استیں سروزیر اتکا قدوس بزنجو، آئی ء جو استیں شما چے گوشگ لوٹے، چے مطالبہ ایر کنگ لوٹے؟ منی گپ اشاں، ادا کایاں ہر وقتا مارا ہمے جستا کناں، بگوشے ماہیگیراں شمئے مسئلہ مسائل چی آں؟ اے ہم روچ شما کائے صرف مسئلہ مسائل چی آں؟ شما انچو نزانے ایوان ء ننک ء، شما شتگے وزیر تزیرانی ہستیں، اے کرسیانی سرا نشتگے، شمارا انچو معلوم نہیں غریب عوام چی لوٹی، ماہیگیر چی لوٹی۔ آ لوٹی منی دریائے تحفظ بہ بی۔ ٹھیک ہے واجہ۔ واجہ تئی نام چی؟ جی، منی نام ذاکر ہے۔ چی نام ہے؟ ذاکر۔ ذاکر۔ اچھا ذاکر، تئی چے گوشگ ایں اش حوالہ چے؟ منی گوشگ اشیں کہ استے چاہے سندھ یک کاشتکارے بہ بی، آئی ڈگار سرا یک سورے بکپی، آئی ڈگار کہ تباہ بکن، آئی چنچو تکلیف بی، مئے زیر معاش اے دریے۔ مئے کھیتی باڑی ہمے دریے، اے دریائے سرا چو انچو سندھے ٹالر کہ اتکگاں، ما وت روگیں اودا گشت جنگیں۔ فشریز ملازم مارا گون بیتگاں کمو روچ واسطہ، پدا اشانی نیایگ سببا پدا ما اے پروگرام کہ اشانی اسٹارٹ بیتا، چونیا فشریز وتی گشت آنے ما بند بیتگاں، ما وت پرسنلی وتی جندے گشت زرتگاں، کائک زرتگاں شتگیں کہ ٹالرانی گلینگ واسطہ ما آ وَ گپ ٹھیک ایں، شما وت روگ ء، بلے یک جو استیں نظام استیں، یک حکومت استیں، آئینی ذمہ داری بنی کہ آ جو استاں، شمئی جو مسئلہ استاں، شمئی خیال ایر بکناں، آئینی یک نظام، یک حکومت استیں، بلے مارا حکومت ادا جو استے ہچ کنگا گندگ نہ، شما وتی اگر وت مدد کنگ ء، گڑا چے فائدہ ایں؟ جی، بلے آ ادارہ کہ نااہل ایں، آ ادارہ آ زیرگیں بتا۔ کجا ادارہ زیرگیں بتا؟ فشریز بتا زیرگیں، فشریز ادارہ۔ گڑا شما جو استے حمل کلمتی نہ گوشتگ کہ آئی ایکشن نہ زرتا یا والا؟ آئی کہ حمل کلمتی صاحب کرا گپ جتا بھی کہ استے مئے مطالبہ اشیں کہ مئے دریا صفا بکن مارا بدے، مارا دگہ ہچ نہ لوٹی، ما نوکری لوٹگا نے، ما دگہ ہچ چیز لوٹگا نے، ما صرف لوٹگیں وتی زندگی ء لوٹگیں، وتی چکانی مستقبل ء لوٹگیں۔ مئے چک اگاں واناں، ہمے دریا پشتا واناں، مئے دگہ مارا ذریعہ ہونے سے چکانی وانینگا۔ چکاں تو نوکی ادا استے مند و زامران و کاران و کزدار نئے، تو ہمدا گوادر چکے، تی پت پیرک تی ما پشتا تانکہ زاناں حمل، تو مئے برات ئے، بلے مارا ہچ اہمیت دئیگا نئے۔ تو شر نہ کنگئے، مئے سیٹ 10 سالیں تو برتا، مئے ماہیگیرانی واسطہ تو چیزے کتا؟ تو اتکگے مارا ملتگے کہ منی براتاں یا منی کساں، منی وارثاں، منی ملکیگاں۔ ٹھیک ہے، واجہ۔ ما کمے جستے، واجہ تئی نام چی؟ نام محمد طارق۔ ہاں؟ طارق۔ طارق، تئی چے گوشگ ایں اپنا ادا جو ماہیگیران جو مسئلہ ہستیں اور پدا ما چارگ ایں ادا یک حکومت بھی ہستیں، شمی عوامی نمائندہ بھی ہستیں جو اسمبلی نے تہا نشتہ، آئی ابید بھی ما چاریں کہ شمی مسئلہ جو ہستیں ہمائے چے ہما پیم ایں، چون پیم تو چارگ ایں، چون پیم بہتری کئے؟ بہتری ایشیں، پہلا ہستیں مئے ماہیگیری یک تپاک بہ باں، یک جاگہ اور بہ باں، ہاں، ہر چیزا اور بہ باں، یک جاگہ تپاک بہ بنتیں۔ او ماہیگیر ہر وقت آنی میدانی مئے ہستیں نمائندہ ایں، سربراہ ایں میر حمل کلمتی ایں نا۔ اچھا، حمل کلمتی جو ہستیں شمی نمائندہ ایں۔ دیمے مردم انانی ماہ سم ماہیگرانی نمائندہ بیتا، ناودا رحیم بخش قاسم، ماہیگرانی نمائندہ نا۔ اے یعنی ڈسٹرکٹ گوادر حمل کلمتی ایں۔ اے حمل کلمتی اچو وا، تو اچو کا طرف ہم اکرا گریٹ ہے تو چیئے گریٹ ہے مردم ہے۔ تئی توکا وت سمجھ ہستیں۔ تئی پت توکا اکرا سمجھ بیتا، چیا کہ ترا اے سیٹ نہ نتگی، تئی توکا ہم اکرا سم علم ہستیں۔ تئی توکا ہمکرا طاقت ہستے کہ تو اے سیٹ ء چکا نشتگ ئے۔ تو وت دیما وت گیشتر زانے بھی نا کہ چی بئیگ ایں۔ حمل کلمتی تو وت درسیں چیزا واقف ئے۔ تو کائے بار بار یکے چیزا جست کن، تئی مسئلہ چی ہیں، تئی مسائل چی ہیں، میدانی مسئلہ، سجیں مسئلہ مسائل ترا میدان گوشتگاں، ترا 7 سال ساری، 10 سال ساری، سجیں چی۔ اچھا، منا یہ گپے بگو کہ اگر شمئی مسئلہ حل نہ بی، گڑا نی آیوکیں الیکشنز آنے تہا جو استے اگر حمل کلمتی بے شمئی کرا، شما ووٹ دے آئی ءَ؟ بالکل، حمل کلمتی بیتے، ما آئی ءَ ووٹ ہچ وڑا نہ دیں۔ نہ دیں ہچ وڑا۔ ما آئی ءَ ہچ وڑا ووٹ نہ دیں۔ ما وا ووٹ جن نہ داتا، و حمل کلمتی ما انگا ووٹ نہ دیے۔ منی گوشگ اشیں کہ آئی ءَ ووٹ دئیگ ءَ گوادر ءِ مردم دیاں، بلے ہما شرطے دینت کہ اشانی دریا وردی بزگ مہ باں، وار مہ باں، ٹرالر ادا چہ ختم کنگ بہ باں، اے ملک ءَ چہ در کنگ بہ باں، گڑا ما مرد ءِ عزت کنیں۔ باقی ما مرد ءِ اے وڑا ما عزت نہ کنیں کہ ما وتی زندگی ءَ برباد ایریں۔ مرچی 30 سال ما یکوئی پریات کنگ ءَ فشری ڈپارٹمنٹ ءِ توکا کہ ما اللہ ءِ واسطہ، خدا ءِ واسطہ اے ٹرالراں گلین۔ من کرا من درخواست بھی فشری ءَ کتا، من درخواست جج ءِ کرا بھی کتا، من ڈی سی صاحب ءِ کرا بھی کتا، میر حمل کلمتی جند بھی معلوم ہے کہ ما ہمیشہ کوکار آواز ءِ توکا ایں کہ ما بزگیں ٹرالراں ختم بکاں۔ ما اے کار میر حمل مرچی ختم بکاں، ما ووٹا ہما ٹیما بھی مرتا دیں۔ اگر میں سجے ذمہ بزیری، درستیں ذمہ میں ماہیگیریانی کا بزیری، یکی کا نا پورے ماہیگیری ذمہ بزیری۔ گلیں چاروکاں، شما جو استے منی پشتا چارگ ءَ، اے جو استے مردمانے جذبات آں، اور اے جذبات ما سمجھت کناں کہ چون پیم کائے گئے۔ اگر شما ادا مردمانے، ماہیگیرانے اگر شما مسئلہ آنا برو بچارے، آئینے حالت زار برو چارے، آ یقیناً جو استے یک دل پدردے گپے۔ اور ادا اے مردم ووٹ ہم دیاں، وتی نمائندہ ءَ گچین کناں، اسمبلی نے تہا ننداریناں، اور آئی رند جو استے اگر آ عوامی نمائندہ ہچ کت نہ کناں تو گڑا ادا عوام ءِ جو استے گپ شما گوش داشتگے۔ آ ہمے گوشاں کہ مئی عوامی نمائندہ، گوادر ءِ عوامی نمائندہ جو استیں گڑا وتی سیٹ ءَ چہ دستبردار بہ بی، اور ہما مردم جو استیں ادا بیتے کہ شمئی جو استیں کارانا حل کت بکن۔ ہرچ مردمے مئے دیما کہتے، ہرچ مردمے مئے ذمہ زیری، مئے چکانی گا، مئے دریائے گا، مئے لوگ اسکولیانی گونڈوانی گا، ہرچ خرچہ مئے گوننگو، ذمہ داری گوننگو، ما آئی ءَ ووٹ مکمل دیں۔ یہ ایوکا نہ، پورے گوادر ماہی گیر آئی ءَ دیں، ما آئی ءَ عزت کریں۔ گلیں چاروکاں، ادا وہدے بوتا یک گونڈے اوشتے، اوشتے پد ما شمئے دیما ساڑی بئیں۔